چئين ساڏا ڪم هي قرآن سڻاوڻ، ڪوئي مڃي يا نه مڃي، ڏوهي جهان ماريا ويسي، جهڙا حد به قرآن دا ڀڃي۔ الا الذين آمنوا، قرآن فرمايو جن ايمان آندو۔ ايمان ڪنهن وانگر؟ سوال پيدا ٿيو، قرآن جواب ڏي واضح ڪيو، فرمايو آمنوا ڪما آمن الناس، ايمان آڻيو جيئن نبي جي صحابه ايمان آندو، ايمان آڻيو جيئن نبي جي يارن ايمان آندو، ايان کوليس ايمان آڻيو جيئن صديق اڪبر ايمان آندو، فاروق اعظم ايمان آندو، سهڻي عثمان ذوالنورين ايمان آندو، مرشد علي ايمان آندو، حضرت بلال ايمان آندو، ڪربلا جي شهيدن ايمان آندو، ايمان آڻيو۔ ٻڌو دنيا جا مسلمان، سهڻو صديق اڪبر رضي الله تعاليٰ عنه آهي، گهر ۾ قرآن پڙهندو پيو آهي، مشرڪن ڪافرن اچي حملو ڪيو آهي، پٿراءُ ڪيو، صديق اڪبر قرآن پڙهندو رهيو، بند نه ڪيائين، بس نه ڪيائين، آواز ڍري نه ڪيائين، ائين پڙهندو رهيو، پٿر لڳندي لڳندي يار بيهوش ٿي ويو۔ جڏهن هوش ۾ آيو، پڇا ڪيو ويو، صديق تو ۾ زخم ته گهڻا، سهڻا توکي سور ته گهڻا، پورو بدن زخمي آهي، رت به لولو آهي، هي به گهور ويا، قربان ويا نبي جي غار يار جي مٿان۔ فرمائي دنيا وارو منهنجي ڳڻتيءَ کي دوا ڇڏي ڏيو، اين حبيبي منهنجو محبوب ڪيئن آهي، محمد مور ڪيئن آهي صلي الله عليه وسلم، مهرباني ڪيو توهان منهنجا ڏک سور صدما ڇڏي ڏيو، هڪ مرتبه منهنجي سائين جي زيارت ڪرايو، سڀ ڏک منهنجا لهي ويندا۔ جڏهن محمد عربيءَ جو اچي زيارت ڪئين، زخمي حالت ۾ آهي، بک اڃ جي حالت ۾ آهي، منهنجي سائين کي ڏسي ڪري روئي ڪري جي منهنجا دلبر نبي، تنهنجي صديق کي ڏک ته گهڻا هيا، سور صدما ته گهڻا هيا، پر منهنجا محبوب تو وضحيٰ چهري واري نبي جي ديدار سان، والليل زلفن جي ديدار سان، الم نشرح جي سيني سان ملڻ سان، ما زاغ البصر اکين جي ديدار سان، لا تحرڪ به چپڙن جي ديدار سان، سهڻا منهنجا ڏکڙا لهي ويا، درد دور ٿي ويا۔ سچ چيو قرآن، آمنوا ڪما آمن الناس، ايمان آڻيو جيئن نبي جي يارن ايمان آندو۔ مختصر حوالا ڏيندو ٿو وڃان، اڃا اڳتي هل۔ ايمان آڻيو جيئن فاروق اعظم ايمان آندو، قرآن ٻڌي ڪري مسلمان ٿيو آهي، تلوار کڻي نبي جي دربار ۾ آيو، نماز جو ٽائيم آهي، دنيا وارو مسجد ڪچي کجن جي ڇڻن جي ٺهيل آهي، چيو يا رسول الله، الله جي گهر بيت الله ۾ نماز پڙهو۔ نبي سائين فرمايو عمر، مسلمان ٿورا آهن، مشرڪ ڪافر گهڻا آهن، حڪمت ان ۾ آ، طاقت نه آهي۔ حضرت عمر سائين فرمايو سهڻا ڳالهه ٻڌو ته صحيح، مان قربان ويا ٿا ٿئي، سهڻا منهنجا دشمن ڪافر ڇا سمجهندا؟ حضرت عمر جڏهن ڪافر هيو، حالت ڪفر ۾ هيو، ته وڏو بهادر هيو، وڏو بهادر هيو، مسلمان ٿيو ته هيڻو ٿي ويو، بزدل ٿي ويو، نه منهنجا سهڻا نه ائين ڪونه ٿيندو، قربان ويا توهان اڳيان ٿيو شيل وانگي، توهان جي چوڪيداري ڏيڻ جي لاءِ مان عمر حاضر آهيان۔ بيت الله ۾ نماز ٿو نبي کي پڙهائي، حضرت عمر رضي الله تعاليٰ عنه مڪي جي گل ۾ شيل وانگر ٿو گجي، چيو ڪافر۔ سردارو مردارو آهي ڪنهن ۾ جرئت ۽ دم اچي ميدان ۾، مان عمر سان پنهنجو تلوار اٽڪائي. نبي جو غلام عمر اڄ مسلمان ٿي ويو آهي. آمنو ڪما آمن الله، ايمان ان يارن وانگر هجي. جڏهن هجرت جو واقعو آيو، سڀ صحابه مخفي انداز سان نڪري ويا. فاروق اعظم جو وقت آيو، تلوار کڻي اعلان ڪيائين، چيو مڪي جا سردارو ٻڌو، مان وڃان ٿو پنهنجي پرينء محبوب ڏي مديني هجرت ڪري. آء ڪنهن ۾ دم مڪي جي پهاڙن ۾ مان عمر سان ملي. ايمان پهاڙن وانگر مضبوط هيو. چي رهبر عمر، مرشد عمر، مولا عمر، اعليٰ عمر، برتر عمر، بالا عمر، اعليٰ عمر، اولا عمر، ذات نبي پاڪ پر سو جان سي شيدا عمر، ايمان ۾ ايقان ۾ احسان ۾ يڪتا عمر، باغ بهاري ڪي طرح گذرا عراق و روم سي، ابر برم بن ڪر اٺا ايران پي برسا عمر، ما بعد ختم المرسلين ڪوئي نبي آنا نهين، هو يه سلسله چلتا اگر تو اڪ نبي هوتا عمر، مولا ميري صديق ڀي، مولا ميري عثمان ڀي، هو اڪ طرف مولا علي هي، اڪ طرف مولا عمر. نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان صدیق اکبر، شان فاروق اعظم، نعرہ تکبیر. الا الذین آمنوا، موضوع ياد آ يا وساري ڇڏي؟ والعصر ان الانسان لفي خسر، قسم آ زماني جو انسان تباهي ۾ خساري ۾ آ. ها بچو اهو جڻ ايمان آندو. ها ايمان کي وري حلوو سمجهائي، ايمان ڪنهن وانگر هجي؟ قرآن ٿو فرمائي مومن ايمان آڻي پوء ڊٽجي ڪري بيهي. سوليء جي تختي تي چڙهي ويو، گولي لڳي ويس، ڏک ۽ تڪليفون آيس، ٻوڏ ۽ سيلاپن ۾ سائين پاڻي اچي ويو، ٻوڏ ۽ سيلاپون اچي ويا، ماڻهن جا ايمان ويا لڙهي. ڪي پئسن جي ٽڪن تي ايمان ڇڏي ويا، ڪي چانور جي لپ تي ايمان ڇڏي ويا، پنهنجو دين مذهب ئي تبديل ڪري ويا هليا. اهو ايمان آهي؟ پوري زندگي جماعت سان وفاداري ڪيائين، هڪڙي سال جيڪڏهن ٻه ٽي ڏينهن روڊ تي ويٺو بک تي نه ته يار جو ايمان ئي لڙهي ويو پاڻيء جي ٻوڏ جي لوڙهه جي پاڻيء ۾. چاليهه چاليهه ڏينهن تائين ڏسو اهي يار ڪيئن بک ۽ اڃ تي ويٺا ها، شهادتون ڏنو. ڪربي بلا جي ميدان ڏي نظر ڪر، ٽن ڏينهن تائين بکايل اڃايل آ امام حسين سائين. دنيا وارو روزي سائين نماز کي نه ڇڏين، قرآن کي نه ڇڏين، سڄي ڪٽجي ويا. ايمان ان جو نالو آ. ايمان ڇا کي چئبو آ؟ کول قرآن چئو سبحان الله. هٿ مٿي ڪر ته قرآن جو ديدار ڪران، ائين نه سمجهندي تون. ٻئي هٿ مٿي ڪري چئو سبحان الله. الله سائين قرآن ۾ اعلان ڪيو آ، اڃا ٻڌ قرآن ڇا ٿو چوي. قرآن فرمائي بسم الله الرحمٰن الرحيم، چوويهون سيپارو آهي، سورت جو نالو سورت حاميم سجده آهي، آيت نمبر 30 آهي. کليو پيو آ قرآن، الا الذين آمنوا، الا الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. چئو سبحان الله. ٻڌو، کليو پيو ٿيو قرآن، اچو حق جي طرف. ڪاڏي ٿو ڀٽڪندو وتين هيڏي هوڏي؟ قرآن جي محفل مجلس ۽ ڪچهري ۾ اچ ته تنهنجا لڱ لڱ به ٺري پوي. قرآن فرمايو، جن چيو اسان جو رب الله آ. ڳالهايو ڳالهايو. توهان جو رب ڪير آ؟ هٿ مٿي ته ڪيو. ڪير آ؟ اسان جو رب الله آ. چيو نه؟ قرآن فرمايو، پوء ڊٽجي ڪري بيٺا. هي ريلن جا گاڏا گذري وين، ڦاسيء جي تختي تي چڙهي ويا. ختم نبوت جي خاطر هزارن مسلمانن سيني ۾ گوليون برداشت ڪيون، پر نبي جي ختم نبوت کان پري نه ٿيا، ايمان کان پري نه ٿيا. قرآن فرمايو، جن جو ايمان ايڏو پڪو ۽ مضبوط هيو، پوء جڏهن مري ڪري مان رب وٽ ايندا، نه انهن جي لاء ڪو خوف آ نه خطرو آهي، نه جهنم آ نه باهه نه عذاب آهي. مري ڪري مان رب وٽ پهچندا ويندا، ان جي لاء جنت جا درڙيا کليل آهن. چئو سبحان الله. الا الذين آمنوا، ايمان تي محنت ڪيو، توحيد تي محنت ڪيو، ايمان پڪو هجي. ڪنهن وانگر؟ چي آمنو ڪما آمن الناس، ايئن ايمان آڻيو جيئن نبي جي يارن آندو. ان ناس مان مراد نبي جي دور جا زماني جا صحابه، نبي جا يار، نبي جا وفادار. ايئن اڳتي هل، ايمان آڻيو جيئن حضرت عثمان ذوالنورين ايمان آندو رضي الله تعالٰي عنه. 40 ڏينهن گذري ويا، گهر ۾ نظر بند آهي، بک اڃ جي حالت ۾ آهي. شير خدا سوال ڪيو آهي، او سهڻا عثمان، بک اڃ جي حالت ۾ آ، يار 40 ڏينهن گذري ويا، هتي ته رمضان جي مهيني ۾ اسان جا چڱا ڀلا صحتمند نوجوان خدا جو قسم هڪڙي ڏينهن جو اڃ برداشت نه ڪري سگهيا، بک برداشت نه ڪري سگهيا. 30 ڏينهن گذري ويا، هڪ ڏينهن جو به روزو نه رکي. پڇنديس، چوندو وڏو مومن مسلمان مجاهد غازي علمبردار مان آهيان. ڪوڙ نه ڳالهاء، ڪوڙ نه ڳالهاء، هيڏي ته نظر ڪر قرآن ڇا ٿو فرمائي، صحابه جي زندگي ڏي نظر ڪر، ڌوڪي ۾ نه اچ، شيطان جي چنبي ۾ نه اچ، گمراهي کي ڇڏي ڏيو. سڏي ٿو اڄ پياري رات ۾ قرآن هدايت ڏي، اچو.